ڪوٽ غلام محمد مان خبر ڏيندا هلو ته ڪوٽ غلام محمد ۾ مهنگائي جي ستايل دڪاندارن جو عوامي نيوز ايڇ ڊي جي رپورٽر عبدالحميد کوسو سان ڳالهه ٻولهه دڪاندارن ٻڌايو ته. مهنگائي جي ڪري اسان وٽ معنيٰ ڪاروبار صفا ڊائون آهن عيد کان پوء معنيٰ صفا ڪاروبار معنيٰ ڊائون آهن ڪاروبار ڪو به ڪونه مارڪيٽ ۾ جيئن اچون ٿا ائين وڃون ٿا. مهنگائي جي حساب سان ته اسان کي ڪاروبار جيڪو به آهي جام پوئتي ويو هلي اسان جي دڪان جو خرچو به ڪونه ٿو نڪري اسان خرچو پنهنجي گهر جو پيا ڪريون انهي ڪري اسان جام پريشان آهيون. سائين بهت فرق پڙا هي مهنگائي اتني زياده هو چڪي هي اتني زياده هو چڪي هي عوام پريشان هي وو ڪهتي هم ڪيا ڪرين وو سامان ميڪ اپ ڪا خريديگي يا اپنا راشن خريديگي راشن ڪا سامان بهي اتنا مهنگا هو چڪا هي آدمي پريشان هي هر بنده پريشان هي آج ڪل ڪي دور مين. اتني مهنگائي هو گئي هي هر چيز آٽا گهي دال هر چيز مهنگي هوئي پڙي هي هر چيز ڪم سي ڪم کاني پيني ڪي چيزين سستي هوني چاهيي تاڪي عوام ڪو ٿوڙا رليف هو ڪي کاني پيني ڪي چيزين سستي ملتي هي کاني پيني ڪي چيزين تو سب سي زياده مهنگي هوئي پڙي هي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.